هذا بلاغ للناس ولينذروا به وليعلموا أنما هو إله واحد وليذكر أولو الألباب۔ اے نصیحت نامہ سر انت پہ مردماں تاکہ آ پہ ہمشی ءَ ترسینگ بہ باں و تاکہ آ بزاننت کہ بید اشی ءَ دگہ ہچ نیست کہ معبود ہما وتیں ایوکا، و تاکہ نصیحت حاصل بکننت عقل و ہوش ءِ واہند۔ اے آیت مارا ہمے سوج و سر کنگا انت کہ وحی الہی بزاں قرآن و حدیث پہ واز و نصیحت کنگا بس انت۔ واز و نصیحت گوں ہمشاں کنگ بہ بی، پرچا کہ ہدایت ءِ بنیاد و مرکز ہمشاں۔ واز و نصیحت ءِ بنیاد ہما کتابانی سرا مہ بی کہ آہانی تہا دروگیں و بے حقیقتیں قصہ کہ آ گوں قرآن و حدیث ءَ ہچ پیمیں سیادی نہ داراں، بلکہ سراسر آیانی خلاف آں۔ قرآن ءِ تہا اے پیمیں آیات باز انت کہ آ مارا ہمے دعوت ءَ دینت کہ دعوت و نصیحت و واز ءِ بنیاد قرآن و حدیث ءِ سرا بہ بی۔ سورت مریم ءِ آیت 97، سورت الانعام ءِ آیت 50 ءِ تہا و دگہ باز جاگہ ءَ اے بابت ءَ بیان انت۔